لڳ بھڳ 2018-17 کنے ایجوکیٹر دے سیٹاں کینی آیاں، اور ساݙے پنجاب وچ یا اوور آل پاکستان وچ تقریباً ساری خواتین، لیڈیز، گرلز، لڑکیاں بیچلر کریندن، ماسٹر کریندن، بی ایڈ کریندن، ایم ایڈ کریندن، ہیں اوندے اتے کہ ایجوکیٹر لڳ ویسن تے اپݨا روزگار آلیاں تھی ویسن۔ تے سوچو، جنہیں 2017-18 اچ ماسٹر یا بیچلر کمپلیٹ کیتا ہا، اڄ 2024 ہے، انہیں دے ہتھیں کیا ہے؟ اوندے 2017-18 دے بعد کتنے بیچ کمپلیٹ تھی ڳئے ہوسن، کتنا مزید خواتین ماسٹر کر گھدا ہوسی، بی ایڈ، ایم ایڈ کر گھدا ہوسن۔ ایں ٹائم 2024 اچ او اپݨا تھوڑا جیہاں تجزیہ کرن، انالائسس کرن کہ انہیں انہیں 6 سالیں اچ کیا حاصل کیتے۔ زیرو، کشا کینی ملیا۔ اگر اے جیڑھے ساݙیاں دھیریں بھیݨیں اے پڑھدیاں پن، ایجوکیشن گھندیاں پن، نال کوئی سکل سکھن ہا، کوئی ہنر ہووے ہا، تے ایں ٹائم او روزگار آلے ہوون ہا، کشا نہ کشا کریندے پئے ہوون ہا۔ اچھا، بھلا اے آکھیا ویندے کہ کیا کرن؟ آن لائن کم دا تاں پتہ کینی، ساکوں تے سمجھاوݨ آلا کوئی کینی، گائیڈ کرݨ آلا کوئی کینی۔ بالکل صحیح ڳالھ ہے۔ میں ݙسیندا کہ کیا کرݨا چاہیدا۔ تساں جیڑھی فیلڈ اچ وی پڑھدے پئے وے، آرٹ ہے، سائنس ہے، میڈیکل ہے، کمپیوٹر ہے، جیڑھی شے وی پڑھدے پئے، کجھ سکل ایسے ہن جیڑھے زندہ ہن، ہر فیلڈ، ہر محکمے اچ او یوز کیتے ویندن۔ انہیں چوں تساں کوئی ہک سکھ سڳدے وے۔ جیویں میں کینوا دا ݙسے کہ تساں سارے کینوا سکھو، کینوا دے بعد تہاݙے واسطے چنڳا بھلے جاب اپرچونٹیز ہن۔ ایویں اڄ میں ݙسیناں کہ تساں اے آئی ٹولز ہن جیڑھے، انہاں کوں یوز کرݨ سکھو۔ کنٹینٹ رائٹنگ دے ٹولز ہن، تساں جیڑھا ٹاپک ݙیو او کنٹینٹ رائٹ کر ݙیندے ہن، تساں اونکوں سمرائز کر سڳدے وے، فلٹر کر سڳدے وے، پلیجرزم فری کر سڳدے وے، کیونکہ تہاݙی تعلیم گریجویشن ہے، ماسٹر ہے۔ اگر ٻئی کہیں فیلڈ اچ کم کریندے وے، اوندے اچ تساں کر سڳدے وے۔ اے آئی ٹول یوز کریندے ہوئے تساں تصویراں بݨا سڳدے وے، اے آئی جنریٹڈ ویڈیوز بݨا سڳدے وے، کنٹینٹ بݨا سڳدے وے، تساں اپݨا یوٹیوب چینل بݨا سڳدے وے۔ اوندے واسطے تہاکوں کیا کرݨا پوسی؟ تساں اے آئی ٹول کنے ڈیلی بیس تے کوئی سٹوری لکھواؤ۔ اے آئی ٹول تہاکوں سٹوری لکھ ݙیسن، ولا تساں ٻئے اے آئی ٹول کنے اینیمیشن کریئیٹ کرواؤ، ولا انہاں دا پیچ اپ کرو، ویڈیوز بݨ ویسن، انہاں کوں یوٹیوب تے اپلوڈ کرو، اپݨا یوٹیوب the channel بݨاؤ۔ لاتعداد فیلڈز ہن۔ اے ساری ڳالھ کرݨ دا مقصد اے ہے، جیڑھے 2017-18 کنے، 18 لا گھنو، جیڑھے 2018 کنے ایں ٹائم 2024 تک جنہیں 6 سال صرف اے ویٹ کیتے کہ سیٹاں آسن تے اپلائی کریسوں، ایں ٹائم انہاں دے پلے کشے ہی کینی۔ تہاݙے ماسٹر کرݨ دا، تہاݙے گریجویشن کرݨ دا کیہاں فائدہ؟ خاندان کوں کیہاں فائدہ؟ خاندان کوں چلو چھوڑو، تہاݙی اپݨی ذات کوں کیہاں فائدہ؟ اگر تساں کوئی ہک سکل تے کم کریندے، 6 مہینے، 7 مہینے، 8 مہینے، سال، 2 سال، چلو 6 سال لا ݙیو، جیڑھے 6 سال تساں جاب تے لین، اگر اے 6 سال تساں کہیں ڈیجیٹل سکل تے لیندے، فری لانسنگ تے لیندے، ایں ٹائم تساں کلھے کم نہ کریندے پئے ہو، تہاݙے کٹھے کئی لوگ کم کریندے پئے ہوون، کئی خاندان تہاݙے نال جڑے ہوئے ہوون۔ لیکن اے کرے کون؟ اے مشورہ کون ݙیوے؟ جاب دے علاوہ ساکوں کشا نظر ہی نہیں آندیاں۔ ساݙی جیڑھی فیلڈ ہے، فری لانسنگ دی فیلڈ ہے، میں سمجھدا کہ اساں لڑکیں دی نہیں، مطلب اساں لڑکے جیڑھے ہیں ساݙی نہیں، گرلز دی فیلڈ ہے، خواتین دی فیلڈ ہے، کیونکہ ایندے وچ گھر ٻہݨا پوندے یا ون بیڈ روم وچ ٻہݨا پوندے، لیپ ٹاپ ہووے، موبائل ہووے، ݙینہہ رات ہووے، تساں پیسے کماؤ ٻیٹھے۔ تے جیڑھے اساں مرد حضرات ہیں، لڑکے ہیں، ساکوں تے گھمݨ پھرݨ دا ہی شوق ہے، ساکوں دوستیاں یاریاں نبھاوݨ دا ہی شوق ہے، ݙکھ سکھ دیاں ذمہ داریاں ساݙے سر تے ہوندن۔ تے ساکوں تے مصروفیات زیادہ ہن۔ جیڑھی خواتین ہن، جیڑھے گھر وچ ٻیٹھے ہن، او تے ایزیلی ایں فیلڈ دے اتے کم کر سڳدے ہن۔ معذرت نال، تساں گھر دے کم کار ہی کریندے ہوسو، تاں گھر دی مصروفیات ہوندی ہے، لیکن لیپ ٹاپ تہاݙے انڈر ہوسی، 24 گھنٹے تساں اویل ہوسو، تساں کم کر سڳدے ہو۔ تے جیڑھی خواتین دی فیلڈ ہے، اساں مرد کوں چاتی پئے ہیں۔ خواتین گھر ٻیٹھے ہیں، او سکون نال، کیا آکھ سڳدے ہیں کہ یا تاں نوکریاں دا انتظار تھیندا پئے یا رشتیاں دا انتظار تھیندا پئے۔ ݙوہیں برے کائنی، زندگی دا حصہ ہن، لیکن اپݨی جدوجہد، سٹرگل ضروری ہے۔ میکوں ان باکس آندن، ایم فل لڑکیاں 10، 12 ہزار، 15 ہزار تے کم کریندن۔ ایم فل لڑکیاں پولیو دے قطرے پلیندن، تھوڑی جئی پے ہوندی ہے، اوندے واسطے پورا پروجیکٹ کمپلیٹ کریندن۔ ایہہ ایم فل لڑکے مینز سکالر ہن، ایم فل سکالر ہوندے، فلاسفر ہوندے۔ کہ جیڑھے فلاسفر ہن، سکالر ہن، اگر ایہہ ڈیجیٹل فیلڈ وچ آون، کہیں سکل دے اتے کم کرن، میچورٹی نال کم کرن، ٹائم پاس نہ، ایہہ اڳوں کئی خاندانیں کوں مستفید کریسن۔ تے ایندے اتے سوچ و وچار دی ضرورت ہے۔ ایں ٹائم، چلو، او تے اپݨا ٹائم گزار چکے، جیڑھیاں ݙوجھیاں ساݙیاں دھیریں بھیݨیں ہن، جیڑھیاں ایں ٹائم بیچلر اچ ہن یا ماسٹر اچ ہن، ڈیورنگ سٹڈی ہن، انہیں کوں چاہیدا ہے کم سے کم او فری لانسنگ سٹارٹ کر ݙیون، سکل سکھݨ سٹارٹ کر ݙیون، تاکہ او 6 سال سٹڈی کمپلیٹ کرݨ دے بعد ولا نوکری دا انتظار نہ کرن ٻیٹھے۔ تساں سرچ کرو، چیٹ جی پی ٹی ہے، گوگل بارڈ ہے، یوٹیوب ہے، کتھائیں سرچ کرو کہ ٹرینڈنگ ڈیجیٹل سکلز کیڑھے ہن، جنہیں دا سکوپ زیادہ ہے۔ انہیں چوں کہیں ہک کوں پکڑو، اوکوں سکھو، اوندی پریکٹس کرو، اوندے اتے کم کرو تے فری لانسنگ کرو۔ تساں محنت کرو، اللہ پاک ضرور صلہ ݙیسی۔ بزرگ آہدن نا، مالی دا کم پاݨی لاوے، مالک دا کم پھل پھل لاوے یا نہ لاوے۔ اساں یا آلے پاسے تاں ونڄݨا ہی کائنی، انشاءاللہ پھل پھل لیسی، محنت کرݨ ساݙا کم ہے۔